أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الأبرار لفي نعيم. سبحان الله. لکھ لکھ وار اسیں ہاں راضی تے کریے شکر ربانا ساڈے وانڈ محمد آیا تے راہبر دو جہانا لوکی گھرانوں لے کر جان اونٹ بکریاں گائی اسی گھرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی اور دنیا دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے اے دنیا دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے ساڈے دولت پاک محمد اچھی کہہ رہے ہو صلی اللہ علیہ وسلم اے ساڈے دولت پاک محمد اللہ نال ملاوے مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد دوستوں بزرگوں بھائیوں میرے بڑے ہی پیارے عزیز حافظ علی حسنین اور اے وائی ایف یونٹ حاضہ دے پورے کارکنان اور ذمہ داران اور مولانا افتخار احمد یزدانی دیگر رفقاء جنہوں نے بھی محنت کیتی ہے محبت کیتی ہے اللہ سب دی محبت نو قبول و منظور فرمائے دوستوں بزرگوں بھائیوں دینی محفل کروانا دینی دعوت دینا آج دے دور اندر مشکل بھی ہے اور ضروری بھی ہے حضرات میں جڑی بات نو تہاڈے سامنے بیان کرنا چاہنا اصل کتابات انشاءاللہ تعالی میرے تو بعد ہوں گے خطیب عالی شان حافظ عثمان فیصل الہبادی حافظہ اللہ اسٹیج سے تشریف فرمانے خطیب پاکستان محبوب عوام قاری محمد یاسین بلوچ صاحب اللہ دے فضل و کرم نال مکمل رابطے چ نے انشاءاللہ تھوڑی دیر بعد وہ بھی پہنچن والے نے اسی طرح مولانا سہیل احمد شاکر صاحب وہ بھی تشریف لے آن گے حضرات تسی جتنے بھی دوست احباب بیٹھے ہو میری اماں